حوصلہ، حوصلہ۔ صحیح، صحیح ہے ابا یار۔ نکے شپا الٹی کتے۔ بس شو۔ تسلی کا، تسلی کا، اللہ خیر کا۔ ہلو۔ ہاں ماما۔ او بس ماسی ءَ بگوش ما ترے تا۔ او بس شرے، شرے۔ سلام علیکم براتا۔ برات، قبرہ بجنا، قبرہ۔ صبر۔ ہلو۔ ہاں لالا۔ اڑے انگا شما در نیتگے۔ بس درائے تھے یار۔ درائے بس۔ برات، قبرہ شریش چیرا جنا نا، چتی پورا خاندان ہمودا کٹ دینا۔ اڑے صبر کا نا، چیئے قبر، قبر، قبر۔ قبرہ مجنا۔ ہلو۔ ہاں صدیق۔ اڑے سچی زنا دروگ ہے یار۔ بس شما بیائے تا بیائے۔ او درو مردم نشتگا۔ مرد، بدام چیرا سائے گے، بدام چیرا بجن تی بتے قبر۔ اڑے منا جنگی نئے قبر، بدام چیرا ادا اودا، قبر جنگی نئے۔ قبر جنگی نئے، پتا کڈ نہ کرے چی پتا بلکہ سوچے۔ اڑے نہ سوچا پتا، منا ادا کڈ کنگی نئے، برو تی کارا کا۔ اڑے پتا کڈ نہ کرے، اڑے لوگا زنا شوقے زد کوئی کرے۔ اڑے ما ادا کڈے نہ کنا، منی پتا خواہش بیتا تربتا بر۔ ابے! تربتا برگی، ہمدا کڈے کا ہر ما گور کنے، ہر ما قبر جنے، ہمدا پتا کڈ کا مارا ٹکا ہی بتے، میں لوگا راشن نے، پتا برگے، تربتا ہے دادا جاگا نے۔ ترا چاہیے، پت منی گے۔ اڑے ما گور کنا یار، قسم خدا، شما وت بگوشے۔ سائے ما بیگے، تئی پت مرتا، اڑے تئی پت، تئی پت، ماما، چاچا کسی نہ مرتا یار۔ اڑے ما گوڑا چی بکنا یار؟ پتا ہمدا کڈ کا ہر چیز دے مزیرا یار۔ اڑے گوڑا تئی ٹیکا ہوا ما نظر تا۔ برو، دگہ کسے پٹ۔ بلے ہمدا کڈ کا نہ ہوتی پتا گرد کا۔ اڑے ما نہ کنے یار۔ تو تو تی پتا ادا کڈ نہ کنے۔ اڑے تو موبائل مارا راہ پہ پرے۔ ترا ما گوشت ہمدا کڈ کا۔ تی پتا ہمدا زیر دی ما کنا۔ تی پتا ہمدا کڈ کا۔ پتا ہمدا کڈ کا۔ السلام علیکم ماما۔ آؤ ماما، ما ہمشی انی، انی ہمشی اسپتال چہ اتکگاں۔ آؤ، انی بہترے ابا طبیعت۔ شکر اللہ۔ ہاں، ماسی پیدا کے، بس شر شر ما لوگ والے نا گوشاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ رفیق جان، چے حال ہے؟ ہاں، افضل جان، چی حساب، چی کتاب ہے؟ چی رفیق جان حساب، چی کتاب، من نہ سمجھے۔ ابا چونے تئی بارے بیمارے؟ ابا الحمدللہ بہتر ہے، ہمشی اسپتال چے آرتا، بس دعا بکاں یار۔ اڑے انگا بہتر ہے وشے کہ کدی مری تئی پت، مری کدی بگو؟ اڑے تو چے گوش گئے؟ منی پت چیا مری بھائی؟ اڑے ما وتی جنے گنا وعدہ کتا، ما گو افضل پت مری، ما قبرے جنا، افضل منا ہمینچو پیسہ دے، پیسہ ما ترا دے تو سائے جوڑی گد گر۔ چے گوش گئے؟ اڑے نپٹ انچے پنچے جنانے، تو تی جنے استا گد گرے گڑا برو مارکیٹ ہر گاڑی لین، یا کسی کرا وام شام کا منی پتا بددعا دے گا۔ اڑے کدی مری بلے تی پت یار۔ ابرش کا شریش چیرے جاگے ما کسا نہ دے گیا، ما شب تئی پتے جاگے، تو گوات بھی کہے۔ اڑے ما کڈے کنا مگر وتی موتا مری، اللہ پاک نی منی پتا عمر جانے پتا یار۔ افضل منی ابرش کا، منی لوگا راشن نے، تو 5000 منا پتے، ما لوگا راشن ما کنا۔ تی پت مری نا، اچ بھی ما ترا چی 10000 گرا۔ 5000 منا رندا پتے۔ اڑے تو بے عقلے نا، منی پتا مرگا چی تی لوگا راشن کا تے؟ اڑے زندگی مرچی باندا پوشی مری و شر نا، قبر جن کے منا۔ اڑے تو بے عقلے نہ، تو ہرو برو منی پتا کشک لوٹے، من ترا پیسہ بھی دیا۔ اڑے بچار مری کڈے و کنے یا تو فری جائے رے کنے۔ اڑے جب وتی موتا مری بھائی ما کڈے کنا، ہما ٹیما پیسہ زیر، انی چیا ترا میں ایڈوانس بھی دیا یار۔ اتگے نے بیمارے نہ مری بھی۔ مارا ہو گیا قبرستان نمگا۔ یا اللہ، اچ ما قبرستان کرا پجا، انچو افضل فون بے کہ یار رفیق جان، منی پت مو یار۔ یار، نی تو منی دماغ خراب کنگا یا، سیدھا چکی برو، ادا چی انسانی طریقے برو۔ رو گیا، رو گیا۔ جوان، تئی پت مو نا۔ دگرانی قبرا ما 7 فٹ جن گیا، تئی پتے کا ما 9 فٹ جنا، 9 فٹ۔ کتنے چیر چیرا۔ اڑے، اڑے برو، برو، وتی قبرا بجن، برو، درا۔ کار یہ تو ہمدا قبرستان پری جا وائرے نہ کنے۔ اڑے برو، برو۔ شی بے عقلے گور کن۔ ہاں، اڑے دنیا۔ واقعی، کلی ساہ در بئے نا۔ کس کس پجا نیارے۔ اے قادر بخش کے قبر ہے۔ ہشت بچک انتی، شش جنک انتی، بلائیں راج قوم انتی۔ اے زندگا بڈ و بار بیتا۔ تو زندگ ات، ہمروچ تی کرا اتکگاں بیتگاں۔ تی سرے دبیتا، تی پادے دبیتا، ہما ٹیما تی کرا مال دولت بیتا۔ تو مرتگے، تی یک نماز پڑھاتگی نہ، تی سرا آپ نہ ریچی، دعا پاتیا نہ کنا۔ ہاں استاد، دنیا دروگے۔ ساہ مانے تی عزت ساہ درکائے نا۔ کس کسا پجا نیاری۔ چکا قبرستان یکی نئے، آپ نریچی، دعا پاتیا نکا۔ ساہ درت۔ گڑا نام بھی چینج۔ میت جنازہ گوشا۔ اوڑے ہو۔ یار بھائی جان، تو غور کن ئے دا؟ انا ما غور کن نیا، ما ایکو ڈانسر اچھی ہے، فنکشن ہے، چی ڈک ڈک ڈک۔ اڑے بے عقل نہ گندگے منا ٹکم گونے۔ یار۔ چے پٹگا ئے بھائی جان؟ ماسی حلیمہ پٹوکو یار۔ ماسی حلیمہ؟ کجے ماسی حلیمہ؟ ہمدا ہے، ہمے قبرستان ہے۔ ہمے قبرستان ہے؟ ہاں، کل کوتے کہ ہمے قبرستان ہے۔ تئی ماسی ہے؟ ترا خبر نہیں کہ کجا کڈے؟ نا، نا، منی ماسی نہیں۔ ہاں۔ منی پیروکے ماسی ہے۔ اچھا، تئی پیروکے ماسی ہے۔ ہاں۔ ہمے قبرستان کڈے کتا؟ ہمے قبرستان، ہمے قبرستان۔ اور ترا خبر نہیں کہ قبر کجے؟ یار واجہ، خبر ایشی منا وانگ نہیں۔ تو ناما وان بیا۔ ارے منا بھی وانگ نہیں۔ تئی پیروکے ماسی ترا خبر نہیں۔ خبر ہے اس کا؟ کدی مرتا؟ اے زیادہ ہے نا، 1945 ءَ مرتا۔ ابے، 1945 ءَ مرتا، اے ٹائم پاکستان آزاد نہ بیتا۔ اڑے، اے ٹائم ما تو ما، منی پت بھی پیدا نہ بیتا ہوا۔ تو بیا یار، پٹے یار۔ اڑے، ما چو پٹا یار؟ تو یار قبرستان غور کنے تا نام وانگ نہیں۔ اڑے بابا، منا نام ہے گنا چی کارے؟ گڑا تو کپڑا نہ چو سنبھالے۔ اڑے میت کہے منی کارے کڈا کوچ مانے کنی۔ واہ رے واہ۔ من نام پتا جست بکنا، میں ایسی بنی نہیں، میں قبرستان غور کنا۔ تو چونے غور کنے تا؟ آ یعنی مپٹ بھائی۔ تو پٹنا ہے بھائی جان۔ اڑے ما کجا پٹن نہیں؟ تو بیا، منا وانگ بھی نہیں نا نام۔ تو وانگ کے نا؟ ارے بابا، منا بھی وانگ نہیں۔ اے یار، یہ مصیبت یار۔ آواز دیں شاید در بے۔ ماسی حلیمہ۔ اے! اے ماسی حلیمہ۔ ارے، بے عقل ہے تو۔ ماسی حلیمہ زانا زندگی؟ ادھر نشتہ تھا، چلی میں کون تھی؟ نہ یار، پیروکا راہ دا تو بگو گوشتا کہ برو قبرستان۔ پاد لے، پم پاد لے، برو۔ کم آواز۔ ماسی حلیمہ۔ ارے بھائی جان، اے۔ ماسی حلیمہ۔ اے۔ ارے تو نہ سمجھا چے؟ ارے ما آواز دے منا نا۔ نا، ماسی حلیمہ تی زندگی؟ نا زندگی مرتا؟ زندگ نہیں۔ مرتا نا؟ ہاں۔ اڑے گڑا مرتا کے مردم زانا پاد کا؟ چش بیتی گڑا بازی نے اتکا جبار، سکینہ، محمود، ابراہیم، ادھرو پاد اتکا تا۔ شاید منی آواز پجا کاری ماسی حلیمہ۔ ارے برو قسم خدا ہے کہ تو کار ڈپے گیا جنن نے برو۔ برو۔ یار۔ چکی۔ قبر ملے منا بگو، ہاں؟ آؤ، قبر ملی ترا گوشاں۔ بے عقل قبرے کرا آواز دے گئے۔ ماسی حلیمہ، ماسی حلیمہ۔ چش بیتے گڑا ما وتی پتے کرا آواز داتگا وا۔ ابا شمبے، ابا شمبے، گپ گپ پہ درکتگا۔ آئے بے عقل نہیں، آ قبرانی کرا شتا آواز دے گئے۔ اے! شی اڑے۔ آپرین ہے یار۔ یا اللہ، چے مساکے؟ یکی نہ مرگے؟ یکی بھی نہ مرگے؟ سالے ساری اپر منی عیش اتا۔ ہر دو روچے بعد حضرات یکی مرتا۔ قسمے من نوٹ کمائت نوٹ۔ ایشیا کتگا قبرا 50,000، آئیے گڈکا قبرا 40,000۔ حسن نہ مرگے؟ قدوس مو، آئیے قبر ما جا۔ قدوس ابھی 3 ماہ بہ گئے۔ پدا یکی بھی نہ لیٹتا۔ یک اعلانے بھی نہ بہ گئے۔ اللہ، دو سئے بلیٹی، لوگا ہچ بھی نہیں۔ یکے مرچی بمری واللہ۔ ایکسکیوز می۔ گورکن توے؟ آؤ، گورکن منا چے کارے؟ خیرے؟ یہ ٹشو پیپر ہستے؟ ٹشو پیپر گنا منا چے کارے ہستے؟ ما ٹشو پیپر چے کنا؟ کم سرا دیر بکنے بگروا، اجازت ہے؟ تو تی کارا بگو، ٹشو پیپر ہستے، سرا دیر بکنا، کم بگروا اجازت ہے؟ کار چی ہے منی لائق؟ دل چو آپ ہے منی۔ دل آپ ہے، شربت ہے، گولا گنڈا ہے، بلے کار چی ہے؟ اصل میں گرو باز شرے ڈانسرے بیتا۔ انڈیا تک شتا ریکا گنا بھی مقابلہ کتا آئیا۔ مارا چو مات پتاری پہ میں سنبھالتگی۔ گڑا ما چے بکنا؟ منی لائق چے کارے؟ تو قبرستان چی اتکگے ابرا کنگے؟ اصل میں گرو وفات بیتا۔ ارے گرو وفات بیتا، نی گرو ہے دا قبر جنگی ہے یا انا؟ بلا خالی ہمیں بگو بس۔ او قبر جنگی ہے۔ ارے گڑا انچو بگو نا یار۔ اللہ واہ۔ شکر سائے روچے شام سوارے درد کا۔ چچو کرے قبر جنگی؟ 25,000 روپیہ۔ صبر متی دست گورا پہنچے نا دوستی ہاں، تو کرنا۔ دوستی کا بس۔ مرچی مرچی کٹ کنی ہے نا؟ آؤ، مرچی کنی۔ انی نیم گھنٹے تو قبر تیار کنا۔ ہاں شبو۔ قبر جن والے گونا ہبر بیت، توشی 25,000۔ بگوشنے اوکے۔ وہ تو مگری منا بھی گرو ہے۔ صحیح، صحیح۔ بجنا؟ بجنا۔ بسم اللہ، 25,000۔ وے، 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 ایک منٹ، ایک منٹ، وے، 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 وے۔ 1 منٹ۔ ہاں۔ وے تو چو مورا میں گرو مور ورا، گرو ور جک کی من دل نہ بی۔ اے نہ، نہ، برات کا، تی برزا ریکا نا، مور منگول، منگول شی سرا با نا، اے ریکا نی ما بیلچہ کو ناٹی نا، چیر صاف ہے، چیر چو چمکا گئے۔ نہ، نہ، مارے تو دل نہ بی، وتی گرو دا مکنی تو مور ورا۔ منی برات کا زیادہ مور نا، اے 17، 18 مورا، بس شنا ماٹی نا، شنا ماٹی نا۔ وے میں گرو چن چن کر، میرے گرو دل نہ بی، وتی اکی گرو بیتا میں۔ گڑا، ادا بجنا نہیں؟ آؤ، ادا بجنی، ادا صاف بجا۔ سر، ادا بجنا نہیں ادا؟ آؤ۔ وے صبر، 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 دا مجن وے۔ صبر، صبر، ادا بھی مجن چیا؟ ادا وا مور وا نے۔ وے دا مور نے، دا چو بلے گرمی و من دل تسگا لگے تو وا، ادا مجن کڈا۔ گرمی؟ آؤ، من گرو گرم کا وا۔ اچھا، اودا تو کو مورا مجنی، ادا تسگا، ادا قبرا مجن، ادا گرمی انہیں گرو گرم کا، تی گرو مرتا زندگی۔ آؤ مرتا آئیے چے خبر گرم سردی چیے؟ پھر بھی میں یکی گرو بیتا، من دل نہ بی آؤ۔ تی ارادہ چیے سردی جگہ کٹ بی بی؟ آؤ۔ گڑا تو چش بکو، کوئٹہ بری برپان تو کا کڈے تو۔ سرد سردے جاگہ۔ بے اینیم کے بچنی کمو۔ اے جاگہ صحیح ہے؟ ہاں، ادا صحیح ہے۔ ابرا اس کا، ادانی نقص مکش، ہاں؟ اودا مورا، ادا گرمی۔ مردگا چے خبر گرمی سردی چیے؟ چے مور، چے منگور۔ جلدی میک اپ خراب دے گا۔ تو ٹیم ضائع کر دے۔ تو کچھ کہ ادا مجا، ادا مجا، قبر تیار تھا۔ وے، وے، صبر، صبر، صبر۔ ادا مجنے، ادا مجنے، ادا وش نہیں۔ ادا بھی مجنے؟ وے، ادا چو بوریت تھی، وے، میں گرو بور بی، وے، ادا چو سناٹا ہے، وے، رش بھی نہیں، وے، رونق بھی نہیں، وے، ادا۔ ٹھیک ہے، ادا قبر مجنے تو رونق نہیں؟ آؤ۔ من اب قبرستان کجام جاگہ رونقی؟ ہاں، کجا ادا مرچک بتی لگتا؟ سیر و گجرے۔ یہ قبرستان ادا رونق نبی۔ یہ گروہ کے جاگہ۔ اصل میں گرو یکی بیتا دل نبی نا۔ اڑے تی یکی گرو بیتا گڑا مرتا دا کڈ بی۔ پھر بھی کم رونق والا جاگہ نہیں۔ اڑے قبرستان رونق نبی۔ ادا درو ما قبر جتگا۔ کجا رونق ہے؟ کجا ادا مرچک بتی لگتا؟ ہاں؟ اصل میں گرو بور بی ہمیشہ مجلس۔ اڑے بور بی، تی گرو پات کا ناچ کا، ٹک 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 ٹک، پات کا ناچ کا۔ ادا بجنے نہیں، مجنے نہیں۔ وہ ادا مجنے میں گرو بور بی مارا ہوتی گرو دل نبی۔ لا حول ولا قوت، لا حول ولا قوت، قسم خدا۔ میٹر منی تر رہے۔ ابرا اس کا۔ رونق والا جاگہ تو گرو کٹ کنے نا۔ تو سے رونق بی بیری ٹونا برو نا۔ شادی حال ہے تو کو کٹ کا۔ وتی گرو۔ برو، بیری ٹونا شادی حال دستے کے؟ ہمودا برو، گرو وتی کٹ کن، بتیانی کشا، سورے، شیزے، گلابی، درو بتی لگے تکا، تی گرو پات کا ناچ بھی کا، برو! پھر بھی پچھلے ایک جاگہ شر ہے، ہمودا کڈے کا۔ ہمودا برو کڈے کا، اودا بھی اگر تو کڈ نہ کو نا، دبئی بری برج خلیفہ دیما، اودا رونقے، انچو رونقے، کئی قوم مردم کا، ہمودا برو کڈے کنی۔ برو پکا؟ برو، قسم خدا، گرو گنا تو بھی رونی ہمدا کڈے کنا۔ ادا مورا، اودا گرمے، ادا رونق نے۔ چرا اوگا سر یک ٹیسٹی ہستے کہ بدن دل تو گئے وا۔ برو۔ ٹیسٹی برو۔ برو۔ اکا چی شما، ششا چی نوے تا، الٹا تا۔ ادا مورا، ادا گرمے۔ ادا رونق نے۔ رونق لوٹا۔ ہم مو مانے کا قبرہ بس ختم۔ انکل، یہ کوپڑی ظاہر ہے۔ ادا قبر بیتا، ما پاوڑا میں دماغ سرا جاؤ۔ یکی یار، اللہ معاف بکن، گرمی بارے کدی کٹی۔ شوئے تو کا صاف کنانی کا سفر یار، ترا تو گوشے کا پورا کار توری یار۔ قبر آلا واللہ مردگ بزاں، ما نزانے قبر عذاب و قبر توکا چی بی۔ سرزمین نا چو گرمی ہے۔ اے، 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 بھائی جان، صبر، بھائی جان، صبر۔ ریل گاڑی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سفر تو تی کارا شروع کر۔ صبر، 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 صبر۔ ٹیم کہہ رے؟ یار رفیق جان، منی چاچا وفات کو تو جمعہ ہے نا؟ ہاں۔ تو مگو انی کارن ہمدا دفنے نا نی۔ گورکن میں یار تم کو بلے کلا جان۔ ارے، چاچا جمعہ وفات کو؟ چاچا جمعہ وفات کو تا۔ تو کارن کا ابر اس کا ہے، صبر۔ مردم ابر ہے نا۔ گڑا ڈی ایم جان، ترا زنا قبر نے؟ گورکن و مائے، منی پت گورکن بیتا، پیرو گورکن بیتا۔ گڑا ما قبر جانا مشکل نہیں، تو منا بگوشتے۔ نہ، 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 رفیق، میں وتی ہستاں، گورکن ہستے وتی۔ ابرا اس کا وتی گورکن کے؟ ایچی منی گورکن۔ کئے گورکن؟ ایچی دیم پدے۔ ارے اشیا ما پجا کرے وہ زپرے، تو کئی پتے گور کنے؟ ہاں، تو اڑے جٹپٹا سرپ باکا، شرکنے سرپ باکا، جٹپٹا تو پدی چی قبر چنے بیتگے۔ شرکنے سرپ باکا؟ آؤ جٹپٹا۔ بابا بل، منی ابرش کا، دکرا چی من 30، 40 ہزار کرا نا، تو وتی کے 10 ہزار بدے بسم اللہ۔ یار رفیق تو بل، رفیق تو بل۔ یار زپر، تو کار کا یار۔ اڑے اے سرپ والا۔ یار، بچار، گور کن منا، منا۔ یار رفیق تو اسے گور کن منا، منا۔ ادا سان چی لکھتا پورے قبرستان نا، تانکا ایک تو قبر جنے، دیگہ کس خود نہ۔ تو یار کار بکا یار زپر۔ ابرش کا۔ یقین کا ادا ہرچی میری یہ قبر ما جن گئے۔ 389 قبر ما جتا۔ او بھائی جان، منی ہبرا اشکن۔ اے قبرستان تی نام نہ لکھتا کہ تانکا گور کن توے، تو اسے کلا جنے بس، دگہ کس نہ جنتی قبر، چون نبی ہو؟ بیجن بچار ما کاندانی گور کنے، منی پیرو گور کن بیتا، پت گور کن بیتا، ما گور کن بیتا۔ ارے آبرا تو بل، تی مامے قبر کہے جا؟ تو جتگے؟ ہمیں دستانی گنا ما جا۔ تی پپی قبر کہے جا؟ تو جتے؟ گنا۔ بلے یار، اڈے من کرا قبر جن نہ بیتا، نی کہ من کرا قبر جن یا، گڑا بلے قبر ہمشی جان۔ نہ، نہ، قبر ما جنا۔ بچا رفیق نہ جنتے تو۔ ارے، گڑا ما جنتے تو، بلے، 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 ارے، تو، ارے، صبر کا، اے ڈپٹ، صبر کا۔ یار، اے قبرستان گور کن منا، جب تک ما قبر نہ جنو، میت ادا کڈ نبی۔ اے کوئی ابرے نہیں کہ میت کڈ نبی، میت ہمدا کڈ بی، تی دیما بدا کڈ بی۔ جب تک ما قبر نہ جنو، میت کڈ نبی۔ یار، تو منی شیطانانی کر کن گئے، قسم خدا، یکی گرمی۔ گور کن لٹو رے من دستانی تو۔ انہیں نا۔ تو صبر یار، شروع بو یار۔ اڑے ترا گشانا۔ اڑے اے۔ صبر کا نہ سمجھا چلی ٹوسے جنن نے۔ انگو اے ٹوسا، آتا پائی تک میں ہمارا سو۔ چو مبی منی چاچا کل بی نبی، ادا تو دا کل بے ہو۔ انہیں ما قبرہ ما جنا، ما تے گور کنے یار تو سر پولے یار تا۔ اڑے تو یار، بل یار گنوکی ہوتی یار تو سفر شروع کا یار پدا۔ اڑے اے، ما تا نیلا۔ کڈا میں پدا باہر دیا۔ اڑے تو، اڑے تئی گونا چی گنوکی تو لگے تا رے؟ انہیں قبرہ ما جنا۔ اڑے۔ انہیں تو قبرہ اڑے دی۔ اے اڑے، چی ایرا کشن دی مشتی سروالا نا۔ شابا یار تو بجا۔ بجا قبرہ جوان، بجا۔ منا بھی تی ماتے قسمے۔ پجرے ٹیما، اچو ملا بانگ دا من کایا۔ تی اور چاچا قبرہ چی پدا من کش۔ منی نام رفیق نہیں۔ تو کچھ۔ رفیق، منا بھی موتی مرتگے دوئیں بلوکانی قسمے۔ تو شا پجرا کشے نا، ما ترا 8:30 بجے ہمشی تو کڈ کنا، ما ترا تو صوبہ بیا بچار تی چاچا کچک پشی نہیں دپائی۔ تو گڑا کئی دپا با، ترا ما کانگی نہیں دپا، چن چن کنا، چن چن۔ امین چو تا کانگی اسا نا، درسن دپا ترا ما کنا۔ چاچا تی کڈ نبی۔ بی کڈ۔ نبی۔ بی۔ بولے چاروکاں، استالا لائک، شیئر، سبسکرائب بکنے۔ بس ملا بانگا، شی چاچے میں جڑ جڑی نہ کمرے۔ السلام علیکم گلیں چاروکاں، استالے ہمینچو چاروکاں، آنے واسطہ یک باز مزنیں خوشخبری یے۔ مرچی ما اتکگوں مسقط ءَ سائیں ءِ دکان ءَ۔ سائیں ءَ منا دیستہ یک باز مزنیں آفرے کتا گلیں چاروکانے واسطہ۔ 50% ڈسکاؤنٹ ءِ گونا۔ بیائے سائیں ءِ دکان ءَ وزٹ بکنے تا پش کپے تا رندا۔ سائیں چے گوشے تو؟ انشاءاللہ حاضر بیا ہرچی، انشاءاللہ تی نامہ گری، انشاءاللہ اسٹال ءِ نامہ بگری، انشاءاللہ ایسے 50% ڈسکاؤنٹ ہے انشاءاللہ تعالی۔ لو you گلیں چاروکاں، بس کائے تا اسٹال ءِ نامہ گرے، رفیق ءِ نامہ گرے، باسط ءِ نامہ گرے تا 50% ڈسکاؤنٹ شمارا رسیتے۔ جی ہو گلیں چاروکاں، عمان ءِ توکا ہمینچو مئے مات گوار استالا چارنتے تو سائیں ظاہر ءِ دکانا بے حال الما مکنت۔ جی ہو گلیں چاروکاں، گیشتر زانگ ءِ واسطہ اسکرین ءِ توکا نمبر اور ایڈریس بدا کہ سائیں زاہد ءَ رابطہ بکنیں۔ شمئے منت واراں۔